اے ݙیکھو ویورز، ڈسکاں وی گݙی دیاں نویاں آ ڳئین۔ اے پراݨیاں ڈسکاں جیڑھیاں نا ختم تھی ڳیاں ہن۔ او تیرا بیڑا تر جائے۔ اے ݙیکھو ویورز، اتنی چوڑی ڈسک ہوندی ہے اور اتنی رہ ڳئی ہے۔ اور اے نواں شیشہ فٹ تھی ڳئے، بس ہݨ لائٹ جیڑھا ہے نا فٹ کریندے آں۔ لو۔ بسم اللہ سئیں، سارے دوستاں بھراواں کوں السلام علیکم۔ امید کرینداں سارے خیر خیریت نال ہوسو۔ دوستو، اڄ دا ولاگ شروع کریندے پئے۔ اڄ کل ولاگ اچ چھٹیاں آندیاں پئن اور چھٹی دی کوئی خاص وجہ وی کائنی، ایویں ہی بس سستی تھی ویندی ہے۔ اور کوشش کریساں یار ہݨ ریگولر ولاگ جیڑھا ہے نا، او تہاکوں ݙکھاؤں۔ اور کافی دوست جیڑھے ہن، او پچھدے ہوندے ہن کہ یار اڄ کل ریگولر ولاگ نہیں آندے پئے۔ ویورز، میں گھروں نکلیاں جناب، ریڈی تھی تے آفس واسطے، اور آفس تاں اساں ونڄݨے بعد وچ۔ ساݙی گݙی دے کافی سارے کم تھیوݨ والے ہن، چھوٹے موٹے۔ ہک دی اڳوں لائٹ خراب ہے، او ہک بلب جیڑھا ہے ایندا او خراب ہے، ہیڈ لائٹ دا۔ ہک جیڑھی ایندی بیک سائیڈ والی لائٹ ہے، اوندا ہک بلب خراب ہے۔ ول ایندا کوئی ہک ادھا بمپر دا تھوڑا بہت کم تھیوݨ والا ہے۔ کوئی ݙو چار چھوٹے موٹے کم ہن، او میں کرواوݨے ہن اڄ سب توں پہلے، کیوں جو سویرے اساں انشاءاللہ یا اڄ شام کوں ہی اگر گݙی ٹائم نال مل ویندی ہے، کم شم تھی تے واش کرواوݨ والی ہے، ول اساں انشاءاللہ نکل ونڄݨے وسیب واسطے، چولستان واسطے، اپݨے گاؤں واسطے انشاءاللہ جناب ووٹ ݙیوݨ عمران خان صاحب کوں، اپݨے لیڈر کوں۔ میں پہلی دفعہ جناب ووٹ ݙیوݨ واسطے سفر کریندا پیاں گاؤں دا۔ میݙا ووٹ گاؤں وچ ہے اور میں پہلے کݙاہݨ ووٹ نہیں ݙتا، جیڑھی ساݙی کوتاہی ہے۔ عمران خان دی اے مہربانی ہے، انہیں ساکوں اے شعور ݙتے کہ ووٹ کتنا ضروری ہے اور ضروری وی صرف عمران خان واسطے ہے۔ تے جناب اساں، میں، ابو اور ݙو ترے شاید کزنز وی نال ساݙے، اساں انشاءاللہ روانہ تھیسوں اڄ شام کوں، بھائی وی بلکہ، اور سویرے انشاءاللہ اساں ووٹ ݙیوݨا ہے عمران خان صاحب کوں۔ تہاݙا ضمیر کم از کم جیڑھا ہے نا، مطمئن تھی ویسے کہ تساں ووٹ ݙے آئے وے۔ باقی تہاکوں وی پتہ ہے، ساکوں وی پتہ ہے کہ جتݨا کینے ہے اور کینے جتواوݨے، ساریاں کوں پتہ ہے۔ لیکن تہاݙا ضمیر جیڑھا ہے نا، او تہاکوں کم از کم ملامت نہ کرے کہ تساں ووٹ نہیں ݙتا۔ تے اساں خان صاحب کوں ونڄ تے انشاءاللہ ووٹ ݙے تے آسوں، جیڑھا ساݙے حلقے اچ آزاد امیدوار انہاں دی طرفوں کھڑے ہوئے ہن۔ اور باقی سارے وی بڑے اچھے اچھے امیدوار ہن ساݙے حلقے اچ۔ چوہدری سعود مجید صاحب ہن، نون لیگ دے ہن حالانکہ، لیکن بڑے شاندار آدمی ہن۔ لیکن میں ویسے انہاں کوں ووٹ ݙیواں ہا، لیکن کیوں جو خان صاحب ہن نا ول، تے خان صاحب دے مقابلے اچ تاں ول کوئی وی آ ونڄے، اوکوں ول ووٹ ݙیوݨا میکوں لڳدے کہ زیادتی ہے۔ تے فی الحال جیڑھا سدھا ورکشاپ پہنچدے ہیں، اوندے کولوں پچھدے ہیں بابا کتنا ٹائم لیسیں گݙی تے، اور گݙی ٹھیک تھی ونڄے، ول آئل وغیرہ چینج کرواوݨے، کافی سارے کم کاج ہن، گݙی دے کم کرویسوں اور انشاءاللہ ٹائم نال گاؤں نکل ویسوں۔ لو جی ویورز، اساں پہنچ ڳئے ہیں ورکشاپ تے۔ جناب فورمین صاحب۔ میں باپو تہاݙے کول ناراض ہاں۔ وجہ؟ میں تہاݙے نال ناراض ہاں۔ وجہ؟ واللہ اس ڳالھوں ناراض ہاں کہ بھائی تسی ٹائم ݙتا سی کہ میں آواں گا، بھائی کول آئے کیوں نہیں؟ اوئے، اے ویلا پھر۔ نہیں، بھائی ناراض ہونا یار، توں آیا کیوں نہیں؟ گݙی نے کوئی کم کڈھݨا سی ذرا ذرا۔ سارے نہیں، تسی ویسے آ جایا کرو نا، گڈیاں اللہ کم کرے یا اس طرح کر کے مہینے بعد پھر کم سر، نہیں، نہیں، نہیں۔ میں چاہنا میرا بھرا ویسے میرے کول آوے، گڈی واسطے نہ آوے، ویسے آوے۔ گڈی دی وی ڈنڈ لتھی پئی ہے تے گڈی دے اڄ کم کرݨے نے، کیونکہ میں جاݨا عمران خان صاحب نوں ووٹ پاݨ واسطے بہاولپور۔ جی سر، میں آپ عمران خان دا۔ لے تے پھر ہݨ اے ڳل جیڑھی ہے نا، ٹائم سر، عمران خان دا تے میں آپ لو میرا مہرا۔ بھائی، آپاں پنڈ نکلݨا ہے تے گڈی ذرا ٹائر وی ہݨ تیار کر ݙینی ہے۔ ٹھیک ہو۔ ویورز، اے تھوڑا جیہا بمپر وی اتھوں جیڑھا ہے نا، ہوں وار میرے کولوں لڳ ڳیا ہا، بمپر دا وی کم تھیوݨ والا ہے۔ بھائی، کوئی چھوٹے موٹے کم ہن، آئل وغیرہ چینج کرواوݨے، گڈی دیاں لائٹاں ہک سائیڈ والی ٹھیک ہے، پرلی سائیڈ والی خراب ہے، اور جیڑھی ہیڈ لائٹ ہے، ایندا وی ہک بلب جیڑھا ہے او خراب ہے اور ہک ٹھیک ہے۔ تے سارے کم کاج بس اپݨے اساں کروا گھنوں اتھوں، اور اوندے توں بعد جیڑھا ہے نا، بس واپسی شاید میں دفتر شاید نہ ہی ونڄاں، اور اتھاؤں گھر نکلیا ویساں، اتھوں بس جیڑھا ہے آپاں سامان شامان چیندے اپݨا اور سدھا گاؤں واسطے نکل ویساں انشاءاللہ۔ گݙی دا ویورز ہک سائیڈ والا جیڑھا گوڈا ہے نا، ایندا کم تھیوݨ والا ہے۔ ٹائر جناب کھول گھدے فورمین نے۔ ایندے تے کنا کو ٹائم لڳݨا ہݨ؟ گھنٹہ۔ اچھا۔ گھنٹے چ اپݨا کمپاؤنڈ پالش اچھا ہو جاندا سارا۔ لو جی ویورز، کمپاؤنڈ پالش نال نال تھی ویسے، جیڑھے نشان وغیرہ ہن نا گݙی تے، او صاف تھی ویسن۔ گوڈا تبدیل تھیوݨ والا ہے، او تھی ویسے۔ اور بمپر شمپر، جیڑھے کوئی بلب شلب پاوݨ والے چھوٹے موٹے جیڑھے کم ہن نا، او سارے ہݨے تھوڑی دیر اچ، گھنٹے ݙیڈھ گھنٹے اچ انشاءاللہ اساں کروا تے نا گھر نکلسوں، ابو ہݨی کوں گھنسوں اور سدھا انشاءاللہ گاؤں واسطے نکلے ویسوں۔ لو جی ویورز، ساݙی گݙی کمپاؤنڈ پالش تھیندی پئی ہے۔ نال جناب فورمین نے گوڈا جناب نواں پا ݙتا ہے۔ بھائی جینوئن لیان کے پایا سی، جینوئن چائنا جناب۔ چونا نال نہیں پایا۔ اے ݙیکھو جناب، اے ڈسکاں وی آ ڳئے نویاں، اے وی اڄݨ پاوݨے۔ جیڑھا گوڈا ہے او انہاں نے پا ݙتے، فٹ کریندے پئن، ول ڈسکاں فٹ تھی ویسن۔ گݙی دی اے سائیڈ چیک کرو کیویں شائن کریندی پئی ہے، اڄݨ ایندے اتے پالش تھیوݨی ہے۔ ݙیکھو کیا زبردست قسم دی شائن کریندی پئی ہے گݙی۔ اے فرنٹ سارا اے ݙیکھو، اتھاں جناب اے ساری اڄݨ پالش لڳی ہوئی ہے، اتھاں اڄݨ مشین انہاں نے لاوݨی ہے۔ بس ایویں تھوڑی دیر لڳسے، اپݨا سارا کم انشاءاللہ فٹ تھی ویسے۔ اے ݙیکھو ویورز، ڈسکاں وی گݙی دیاں نویاں آ ڳئن، اے پراݨیاں ڈسکاں جیڑھیاں نا ختم تھی ڳیاں ہن۔ او تیرا بیڑا تر جائے۔ اے ݙیکھو ویورز، اتنی چوڑی ڈسک ہوندی اور اتنی رہ ڳئی ہے۔ اور ہݨ جینوئن ڈسکاں آ ڳئن چار نویاں، اور اے وی ہݨ چاریں جیڑھے ایندے ٹائر ہن اوندے وچ پائے ویسن۔ لو جی ویورز، تہاکوں پتہ ہے گݙی دا کم چلدا پیا۔ ساݙی گݙی دی جیڑھی لائٹ ہے نا بیک سائیڈ والی، اوندا شیشہ جیڑھا ہے نا او ترٹا ہویا ہے۔ تے فورمین نے جناب نواں شیشہ جینوئن منگوا گھدے تاکہ ایندے وچ فٹ تھی ونڄے۔ بلب وی منگوا لیا نا، اے والا بلب خراب سی یا پرلا سی پتہ نہیں۔ بس بلب جناب ہݨ چینج تھی ویسے۔ تے ہیڈ لائٹ؟ ہیڈ لائٹ وی سر اوہدے وی آوݨ والے بلب۔ بس جی ہیڈ لائٹ دا جیڑھا بلب ہے نا، او وی خراب ہے ہک سائیڈ والا، او وی نواں آندا پئے۔ باقی گݙی ساݙی جناب پالش تھیندی پئی ہے بڑی زبردست قسم دی۔ اور ویورز، تہاکوں پتہ ہے اساں ہمیشہ تہاکوں ورکشاپ تے ݙکھائی ہے، فورمین تے ݙکھائے، اور جیڑھے ورکشاپ دے اونر ہن نا وحید بھائی، انہاں کول ساݙی جیڑھی سب توں پہلی گݙی ہئی، او وی اتھائیں آندی ہئی، اور ہݨ تک جیڑھیاں گݙیاں ہن نا، او وحید بھائی کول ہی آندیاں ہوندین ٹھیک تھیوݨ واسطے جناب۔ ساݙی گݙی دا ویورز تقریباً کم ہݨ جیڑھا ہے نا نیڑے تھی ڳئے، بس آئل چینج تھیوݨ والا ہا، آئل ہݨ چینج تھیندا پئے جناب۔ فلٹر چینج کر ݙتا ہے۔ میں کہندا بس مزہ آ جائے گا۔ ہݨ سر مدتاں بعد میرے کول آئی، ظاہری ڳل ہے، میں چولستان جاݨا ہے تے فیر تینوں پتہ ہے گݙی مزے دار ہووے نا تے فیر جاݨ دا وی مزہ آندا ہے۔ لو جی ویورز، بس تیل ہݨ جیڑھا ہے چینج تھیندا پئے اور ایندے توں بعد گݙی سروس کرویسوں اور اوندے توں بعد انشاءاللہ روانگی کریسوں گھروں۔ بس کپڑے شپڑے چا تے والد صاحب کوں گھنسوں اور بہاول پور دا سفر کریسوں انشاءاللہ۔ ویورز، لائٹ دا جیڑھا ساݙا شیشہ ہا نا، او وی بدل تے آ ڳئے جناب۔ اے پراݨا شیشہ جیڑھا ترٹا پیا ہا اور اے نواں شیشہ فٹ تھی ڳئے۔ بس ہݨ لائٹ جیڑھا ہے نا فٹ کریندے آں۔ لو جی فورمین صاحب، ہݨ لائٹ فٹ کر ݙیو۔ تے توں ادھر ہی مینوں ویکھ لے، 2:30 وڄا ݙتے نے تے مینوں لڳدا میں رات نوں ہی پنڈ نوں نکلݨا کدھرے۔ لو جی ویورز، گݙی دا کم سارا مکمل تھی ڳئے اور گݙی انہاں نے جناب بڑی زبردست قسم دی کمپاؤنڈ پالش توں بعد واش کر ݙتی ہے۔ صرف بیک لائٹ جیڑھی او فٹ تھیوݨ والی ہے، باقی سارا کم مکمل تھی ڳئے۔ گݙی دے کوئی نشان وشان ہن، او وی سارے جناب ختم تھی ڳئے۔ فورمین صاحب، میں حساب لایا سی کہ 10، 12 ہزار دا خرچہ توں پائیں گا، تے بل ویکھ لے توں کنا خرچہ پایا ہے۔ سر، بس بل ویکھ نا، ہک دفعہ تینوں پتہ لڳے نا۔ سر، اے ݙیکھو جی، میں ویورز نوں وکھا نا، 44,550 روپیہ توں لواتا میرا، ہیں۔ سر، ݙیکھو، پہلے ہک واری گڈی آئی ہے تے میں بلبل دا بچہ وی تے بݨایا نہیں۔ چلو یار، اپݨی گھر دی گڈی۔ بس ٹھیک ہو ڳیا۔ لو جی ویورز، گڈی دے پیسے تاں لڳ ڳئے، لیکن گڈی ہک دفعہ بالکل A1 تھی ڳئی ہے، بڑی زبردست قسم دی۔ اور ہݨ بس اساں اتھوں نکلدے ہیں اور سدھا گھر پہنچدے ہیں۔ ویورز، میرا سارا ݙینہہ جیڑھا ہے نا اڄ گزر ڳیا جناب ورکشاپ وچ، اور لیکن کول ٻہہ تے کم میرے کوں لڳدے زیادہ بہتر اور زیادہ اچھا تھی ڳئے۔ ویسے تاں اے ساݙا بڑا زبردست اعتماد ہے انہاں تے اور بڑا اچھا کم کریندے نے۔ اساں گڈی انہاں کوں ݙے تے چلے ویندے ہوندے ہیں، لیکن اڄ میں ٻیٹھا رہ ڳیا اور کم شم مکمل طور تے کروا تے گݙی ہک دفعہ بڑی زبردست قسم دی نا ڈرائیو تھیندی پئی ہے۔ بس ہݨ میں گھر نکلدا پیاں، گھروں جیڑھا ہے تیاری شیاری کریندے ہیں، ابو ہن نال، ہک ݙو کزن ہن، اور اساں انشاءاللہ ارادہ ایہا کیتی کھڑے ہیں کہ رات دا ہی نکلے ویسوں بہاول پور، اور بھائی جیڑھا ہن او فیصل موورز سے آ ویسن، تے انہاں کوں سویرے میں اتھوں اݙے توں گھن گھنساں۔ اساں کیوں ہک ݙو ݙینہہ شاید ٻئے رہسوں، بھائی دی ہک پوڈکاسٹ ہے جمعے والے ݙینہہ بڑی ضروری، او ول واپسی ول فیصل موورز سے ٻہہ تے گھر آ ویسن، لاہور آ ویسن، اور اساں ہک ادھا ݙینہہ ذرا چولستان دی سیر کریسوں۔ موسم بڑا سہانا ہے اور گرمیاں آوݨ والے ہن، تے ایہا موسم انجوائے کرݨ والا اور ووٹ ݙیوݨا بڑا ضروری ہے خان صاحب کوں۔ ویلاگ میں اے والا اتھائیں اینڈ کریندا پیاں۔ نیکسٹ ویلاگ انشاءاللہ تہاکوں چولستان دا ݙکھیندے ہیں، چولستان دا ماحول ووٹ والے ݙینہہ دا کیا ہوسے، او تہاکوں انشاءاللہ کل ݙکھیسوں۔ اپݨا ڈھیر سارا خیال رکھیسو، وسیب دے لوکاں دا خیال رکھیسو۔ اللہ حافظ۔